أهلا بك في قناتي. أنا زينب، راح أساعدك على تعلم اللغة الإنجليزية. هاي القناة مصممة لاحتراف اللغة الإنجليزية، واللي راح تساعدك على القراءة والكتابة والمحادثة بطلاقة، بالإضافة إلى أنها بتأسس لامتحان التوفل والآيلتس. والقناة تحتوي على عدة مستويات، وراح نبلش بالمستوى الأول وهي أساسيات القواعد الإنجليزية. في حلقة اليوم رح نحكي عن Reflexive pronouns أي ضمائر انعكاسية أو Emphatic pronouns وأي ضمائر التأكيد. وكلا الاسمين يعودان على نفس الضمائر. عادة تستخدم الضمائر حين نرغب أن نؤكد أن الشخص نفسه قام بفعل الشيء، على أن هاي الضمائر الانعكاسية Reflexive pronouns عادة تأتي مع أفعال معينة تسمح بانعكاس أو تأكيد الفاعل أو الضمير على نفسه. الضمائر الانعكاسية Reflexive pronouns تتطابق مع الفاعل أو السبجكت، فإذا كان الفاعل مفرد مذكر كان ضمير انعكاسي Reflexive pronoun ضمير مفرد مذكر. للتوضيح نعطي مثال: He cut himself with the knife، أي هو جرح نفسه بالسكينة. لاحظ أن الفاعل subject هو he أي هو، والفعل cut أي جرح يمكن أن يستخدم معه الضمير الانعكاسي Reflexive pronoun لأن الشخص يمكن أن يجرح نفسه، فبستخدم الضمير الانعكاسي Reflexive pronoun اللي هو himself، لأن الضمير him هو ضمير مفعول به object pronoun جاء معه كلمة self والتي تعني نفسه، والمعنى الإجمالي complete meaning هو جرح نفسه أو هو جرح حاله بالسكينة. طبعا إذا ما شاهدت حلقة ضمائر المفعول به object pronoun ارجع وشوفها قبل ما تحضر هاي الحلقة، لأن من المهم تعرف ضمائر المفعول به object pronoun. لاحظ أن الفاعل السبجكت والمفعول به object عائد على نفس الشخص، وهذا الإشي بينطبق على كل ضمائر انعكاسية Reflexive pronouns. الجدول التالي رح يشمل كل ضمائر الفاعل subject pronouns التي يمكن تستبدل بالأسماء، والضمائر الانعكاسية Reflexive pronoun طبعا مع أفعال مختلفة تسمح للفاعل أو السبجكت أن يقوم بفعل يرجع على نفس الشخص أو الشيء. Emphatic pronouns أو Reflexive pronouns. I myself, I injured myself. We ourselves, we cut ourselves. You yourselves, yourself. You talk to yourselves, you talk to yourself. He himself, he helped himself when no one did. She herself, she taught herself English. It itself, it hurt itself. They themselves, they enjoyed themselves. لاحظ لما كان الفاعل أو السبجكت اللي هو ضمير الفاعل subject pronoun هو I، كان ضمير الانعكاسي Reflexive pronoun أو ضمير التأكيد Emphatic pronoun هو myself أي نفس. I injured myself أي أنا أذيت نفسي. أما لما كان الفاعل subject أو ضمير الفاعل subject pronoun هو we، كان ضمير الانعكاسي Reflexive pronoun أو ضمير التأكيد Emphatic pronoun هو ourselves أي أنفسنا. لاحظ أن كلمة self في حالة الجمع تصبح selves، استخدمنا صيغة الجمع لأن our هي جمع أي نحن، ولمعرفة كيف جمعنا الكلمة راجع حلقة الأسماء المعدودة. وفي المثال حكينا we cut ourselves أي نحن جرحنا أنفسنا. أما في حالة كان الفاعل subject أو ضمير الفاعل subject pronoun هو you، كان ضمير انعكاسي Reflexive pronoun أو ضمير التأكيد Emphatic pronoun هو yourselves أو yourself أي نفسك أو نفسك أو أنفسكم. طبعا زي ما سبق وشرحنا في حلقة الضمائر فإن الضمير you قد يأتي مفرد سواء مؤنث أم مذكر، فبستخدم yourself أي نفسك أو نفسك، أو جمع فبستخدم yourselves أي أنفسكم. فبنحكي you talk to yourself أي أنت تتحدث مع نفسك أو أنت تتحدثي مع نفسك، أو you talk to yourselves أنتم تتحدثون مع أنفسكم. لما كان الفاعل subject أو ضمير الفاعل subject pronoun هو he، كان الضمير الانعكاسي Reflexive pronoun أو ضمير التأكيد Emphatic pronoun هو himself أي نفسه، فبنحكي he helped himself when no one did أي هو ساعد نفسه حين لم يساعده أحد، أو هو ساعد حاله حين لم يساعده أحد. ونفس الشيء بنحكي عن الفاعل subject أو ضمير الفاعل subject pronoun وهي she، حيث تصبح herself لما تتحول إلى ضمير التأكيد Emphatic pronoun أو ضمير الانعكاسي Reflexive pronoun أي نفسها. she taught herself English هي علمت نفسها الإنجليزية أو هي علمت حالها الإنجليزية. ونفس الشيء عن الفاعل subject أو ضمير الفاعل subject pronoun وهو it، حيث تصبح itself لما تتحول إلى ضمير التأكيد Emphatic pronoun أو ضمير الانعكاسي Reflexive pronoun أي نفسها أو نفسه. It hurt itself. ممكن الضمير it يعود على قطة أو قط أي هي القطة أو القط آذت نفسها أو آذى نفسه. نفس الشيء عن الفاعل أو السبجكت أو ضمير الفاعل subject pronoun وهي they، حيث تصبح themselves لما تتحول إلى ضمير التأكيد Emphatic pronoun أو ضمير الانعكاسي Reflexive pronoun أي أنفسهم، سواء كان العاقل أو غير العاقل، وبنقصد غير العاقل حيوانات بشكل عام. فبنحكي they enjoyed themselves أي هم متعوا أنفسهم، سواء كان المقصود هو أشخاص أو حيوانات.
زي ما سبق شرحنا تأتي ضمائر التأكيد emphatic pronoun أو ضمائر انعكاسية reflexive pronoun مع أفعال معينة تسمح لها بالانعكاس أو التأكيد على قيم الشخص أو الأشخاص أو غير العقل سواء مفرد أم جمع. والأفعال هم enjoy, behave, help, educate, teach, hurt, kill, cut, burn, make, paint, clean. وهناك أفعال أخرى تأتي مع حروف الجر إذا صاروا استخدمناها مع الأفعال الانعكاسية reflexive pronouns وهم talk to, say to, take care of, laugh at. مثال let her take care of herself أي دعها تهتم بنفسها. لاحظ أن ضمير التأكيد emphatic pronoun herself جاء مباشرة بعد حرف الجر of. أما إذا سبق حرف الجر by ضمير التأكيد فإنه يعني لوحده أي بدون مساعدة. مثال I can do my homework by myself أي أستطيع أن أقوم بحل الواجب بنفسي. الخلاصة تأتي ضمائر انعكاسية reflexive pronoun أو ضمائر التأكيد emphatic pronouns عندما نريد أن نؤكد أن الفاعل subject هو نفسه من قام بفعل أو عمل الشيء، ويمكن أن تأتي الضمائر الانعكاسية مع كل ضمائر الفاعل subject pronouns. طبعا يتكون ضمير انعكاسي reflexive pronoun من مقطعين، والمقطع الأول هو ضمير المفعول به object pronoun وكلمة self والضمائر هم myself, ourselves, yourself, yourselves, himself, herself, itself, themselves. سؤال اليوم استخدم الضمير الانعكاس reflexive pronoun المناسب. I burned space أو فراغ yesterday. It still hurts me. Shadia loves looking at space in the mirror. The cat can open the door by space. Anwar is teaching space to speak French. The children clean the kitchen all by space. We enjoyed space very much last night. Did you paint the house space? والجواب I burned myself yesterday. It still hurts me. Shadia loves looking at herself in the mirror. The cat can open the door by itself. Anwar is teaching himself to speak French. The children cleaned the kitchen all by themselves. We enjoyed ourselves very much last night. Did you paint the house yourself? أو did you paint the house yourselves? وفي نهاية الحلقة إذا عندك أي سؤال أو تعليق اكتب لنا إياه أسفل الفيديو. أما العبارة الاصطلاحية الإيديوم لهذا اليوم يتحدث عندما نشير إلى أن الشخص مفلس أي لا يحتكم على فلوس فبنحكي flat broke. مثال جميل can't lend us any money. He is flat broke. أي جميل لا يستطيع أن يقرضنا فلوس فهو لا يملك شيء. شكرا على المشاهدة، ولو أعجبك الفيديو اعمل لايك واشترك في القناة وفعل الجرس.